exemple la protection littorale, d'accord? Mais surtout, le but principal, il y a beaucoup. On connaît le droit, mais surtout le but, c'est à nous, inchallah, ça me tient vraiment le tri sélectif parce que on arrivera, inchallah, il y aura beaucoup de choses qui seront réglées. Il y aura des postes de travail, inchallah, et les jeunes là, et on va revaloriser. Et peut-être la création, c'est une création de richesse. Ou bien qu'il y a même essayé de faire des dangers, bien qu'il y ait des dangers, l'environnement n'a pas sa guerre. Mais ça, c'est bien, moi, le fait, c'est notre nat. Des choses, mais il y a des choses. Les dangers, il y a des dangers, il y a mais il y a le monde entier, le monde entier, il y a des dangers, il y a des dangers, il y a des bien sûr, il y a des dangers, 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 c'est que bien sûr, les maladies, les maladies transmissibles, les maladies, d'accord. Sinon, tu vois, même, je vous donne un exemple, je vais vous donner un exemple, les inondations. Changement climatique, il faut qu'on fasse attention. C'est des gestes de tous les jours. Il a إلا ثقافة والسلوك. دين إن شاء الله إن بغا قصغر زيت نعلم باللي غاهين دمر كانتين غيت سجود دي سجود ولي في نطوانات يوك يعني غا ماد سلافسي تعنا تمثال نغمم وحين غد لي ميديا أكني نخدم يوث الحملة تغنوت تينا فاشون غيت بدم فلاس أساقيا أكني أنصوض أد نخدم يعني غا يوث نطوانات نغا نوفيرونمون بروبر يعني تزدق طبعات نوان أساقيا مسان سميا مولفي لدغا كي سنا ضطا من الكوفيد دي ويد يعني هادي اللي تزدك ديجا باش انا نبدا نوك كان مش تستو انا مش تستو سي كو اش تاني قال ان او نيفاي تاعي ام دي لا باغ اكزوم مدري نكوي الجي لا كابيتال الجي سي با الجيري داكور من خدمت باغ اكزوم ديك الجي سي نجمع حاشاكم النفاية و لو ترونسبورني عن طريق لا فوا فيري السكه الحديديه باسكو نزرع ما ثوالي اي فوكو بار دو سا خاطر الا قد نحضر في الشتاء كون ميتو انا ما نطي نكون الشتاء نتوالي مره زبالن كوفريت غاسك ني خدام النات كوم نايك سخانة تاع الداين ميتوالي تيلين توجو صافي ديك ما سنه تمدي تاقي وزديك ثارة مي ما عرف واحد تصدر صد الوضعيه اي واشو ذاني مدير لا ريسبونسابيلتي للشعب لا لو سيتوالي ماشي وحدس الدوله دا نصح الحق لا الحق المسؤوليه الناس الدوله الا قد سرس لي باك مثلا تسرس لي باك ني زبالني غتسرس الى قد دورات يكون يا غتعدايا